محبت نبی سئیں دی۔ خواجہ غلام فرید رحمت اللہ لکھدن کہ اتھاں میں مٹھڑی نت جان ولب، سوہݨا خوش وسدئیں وچ ملک عرب۔ میݙے سنی بھراؤ، ساݙا ایمان تے ساݙا یقین ہے سئیں ہر جا موجود ہن۔ اللہ رب العالمین ہے، اوندا محبوب رحمت للعالمین ہے۔ تے ول خدا دی جتھاں خدائی ہے، مصطفیٰ دی اتھاں مصطفائی ہے۔ آپاں اپݨے میت کوں دفن کرݨ دے بعد 70 قدم تے ونڄ تے دعا منگدے ہیں۔ علماء ٻیٹھن، منکر نکیر دے نال حضور تشریف گھن آندن اور حضور دی آمد دے طفیل ساݙا یقین ہے، انشاءاللہ جیڑھا قبر اچ ساݙا بھیݨ یا بھرا یا ساݙا عزیز ویندے، ہک ݙیہاڑے اساں وی انشاءاللہ ویسوں، حضور دی آمد دا صدقہ خیراں تھی ویسن انشاءاللہ۔ لیکن اتھاں عملاں دی ضرورت ہے۔ اتھے عملاں نال ہوݨے چھٹکارے، کسے نی تیری ذات پچھݨی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپݨی بیٹی کوں آکھ ݙتا کہ متاں تیکوں فخر ہووے کہ میں نبی دی بیٹی ہاں، لیکن حساب کتاب تیکوں اپݨا ݙیوݨا پوسے۔ دوستو، حساب کتاب ساݙا وی ہوسے، انشاءاللہ ہوسے، لیکن الحمدللہ پس پردہ ہوسے کہ پردے میں رہنے دو، پردہ نہ اٹھاؤ۔ تے خواجہ صاحب لکھدن کہ اتھاں میں مٹھڑی نت جان ولب، سوہݨا خوش وسدائیں وچ ملک عرب، توݨے تھکڑے دھوڑے کھاندڑی ہاں، تیݙے ناں توں مفت وکاندڑی ہاں۔ کملی والیا، ایں سوہݨی محفل دے وچ اکھیں دا وضو تھیندا پئے، اکھیں دا وضو تھیندا پئے اور حضور دے منݨ والے روندے ٻیٹھن۔ اللہ کرے ساݙا اے رووݨ اللہ منظور کرے تے آپ دی بارگاہ کہ ساݙے پلے ککھ کینی، نہ سوہݨے سے، نہ کوئی ککھ پلے ہے، نہ کوئی ڄاݨدے سے، لیکن مولا تیݙی رحمت دے طلبگار سے، تیݙے فضل دے آسی سے، تیݙے محبوب دا صدقہ منگدے ہیں۔ توݨے تھکڑے دھوڑے کھاندڑی ہاں، تیݙے ناں توں مفت وکاندڑی ہاں، تیݙے باندیاں دی ول باندڑی ہاں، تیݙے در دے کتیاں نال ادب۔ سوہݨا خوش وسدائیں وچ ملک عرب، اتھاں میں مٹھڑی نت جان ولب۔ تے خواجہ محمد یار فریدی بڑا ناں ہے اپݨے علاقے دا، گڑھی شریف والے، گڑھی اختیار خان والے۔ آپ لکھدن کہ محمد محمد پکیندیں گزر ڳئی۔ اللہ اکبر۔ محمد محمد پکیندیں گزر ڳئی، احد کوں احمد نال ملیندیں گزر ڳئی۔ محمد محمد پکیندیں گزر ڳئی۔ وہ کہیں کجھ پکایا، کہیں کجھ پکایا، اساݙی محمد محمد پکیندیں گزر ڳئی، احد کوں احمد نال ملیندیں گزر ڳئی۔ میں دعوت سخن پیش کریساں۔